مٿي تي دستار ٻڌي پيس، ان کي لاهي ڪاٺيء ۾ هڪڙي ۾ ٽنگي ائين اڳتي کڻي هليو. جيئن هوا لڳندي آهي، جهنڊا ڦڙڪندا آهن، ائين جهنڊي کي ڦڙڪائيندو بريده اڳتي هليو. 70 هي نوان مسلمان پٺيان، حضور به گڏ آ ته ابوبڪر صديق به گڏ آ. هڪڙو جلوس هي آ، ٻيو جلوس مديني وارن جو هيو، جيڪي مديني جي ڳلين ۾ حضور جي استقبال جي لاء اڳ ۾ ئي موجود ها، جن جي زبان بنو نجار جا جيڪي ننڍا ننڍا ٻار ها، نياڻيون، انهن جي زبان جي مٿان هو، طلع البدر علينا من ثنية الوداع وجب الشڪر علينا ما دعا لله داعي. زور سان سبحان الله چئو. چون ٿا طلع البدر علينا من ثنية الوداع. طلع البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي. هي جيڪي 8 سال ملا مدرسي ۾ پڙهي ٿا اچن، پوء هيڏيون منهنجي جون سندون وٺي ٻاهر نڪري ميلاد ملهائڻ جائز ڪونهي، جلوس ڪڍڻ جائز ڪونهي. اڙي توهان جي عقل کان 8 سال پڙهيو پر سکيو ڪجهه به ڪونه. اوهان واري عقل کان ته بنو نجار جي ٻارن جو عقل به تيز چئبو جو چون پيا طلع البدر علينا، طلع معنيٰ آيو، اڀريو، البدر چوڏهينء جو چنڊ، علينا اسان جي مٿان، من ثنية الوداع ثنية الوداع واري مقام کان جو مڪي کان اهو رستو ايندو هو مديني طيبه ۾، جو ثنية الوداع جي مقام کان چوڏهينء جو چنڊ اسان جي مٿان اڀريو آ، هاڻي وجب الشڪر علينا، اسان تي الله جو شڪر واجب آ، پر ڪيسيتائين؟ ڪيسيتائين واجب آ؟ مديني جا ٻار پيا چون ما دعا لله داعي، الله جي طرف جيسيتائين سڏڻ وارا سڏيندا رهندا، محمد ڪريم جي آمد جي مٿان خدا جو شڪر ڪرڻ اسان تي واجب آ. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري پير علماء اهل سنت سرڪار ڪي آمد مدني ڪي آمد سونے ڪي آمد سرڪار ڪي آمد. طلع البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي. اهو جتي پڙهيو پيو ويو نه، منهنجي دا محفل ڪانه هئي، نه ڪنهن محدث مولوي مفسر جي ڪانه هئي. اهو ڪلام يا نظم، اهو بيت مصطفيٰ جي اڳيان پڙهيو پيو ويو. صحيح نه هجي ها ته حضور انڪار ڪن ها ته نه پڙهو. ڇڏيو ان ڳالهه کي نه. وجاده صحيح مسلم ۾ حديث موجود آ، جڏهن حضور سان گڏ هي قافلو هليو پئي ۽ هوڏانهن مديني جا ماڻهو، عورتون، مرد ڇتن تي بيٺا هئا، حضور کي ديدار ڪرڻ جي لاء، حضور جي منظر کي ڏسڻ جي لاء جو سائين اچن پيا. ڀيڙائي صاحب فرمائي ٿو، جکري جهڙو جان ڏسان ڪون ڏيهه ۾. جکري جهڙو جان ڏسان ڪون ڏيهه ۾. مهڙ مڙني مرسلين سرس سندس شان فڪان قاب قوسين او ادنيٰ اهو ميسر ٿيس مقام پوء نه آگي جو احسان جنهن هادي ميڙيم ههڙو. بيٺا مسلم جا لفظ آهن فتفرق الغلمان والخدم. مديني شريف جا ٻار، مديني وارن جا غلام ۽ خادم في الطرق مديني شريف جي ڳلين ۾ هلن پيا، ڦرن پيا، ڀڄن پيا، ينادون يا محمد يا رسول الله مديني وارن جي زبان جي مٿان يا محمد يا رسول الله جاء محمد جاء رسول الله يا محمد يا رسول الله جا نعرا جاء محمد جاء رسول الله معنيٰ محمد ڪريم اچي ويو الله جو رسول اچي ويو آ نعرا به ها ربيع الاول به هو 12 به تاريخ سومر جو به ڏينهن هو جلوس به هو استقبال وارا به ها جهنڊو به هو ته يا رسول الله جا نعرا به هئا. سبحان الله. آهي تو ۾ همت ته صحابين وانگي ڪري ڏيکار. آهي توکي ڪا غيرت ايماني ذري برابر به ته صحابه جو نالو کڻين ٿو ۽ اسان کان پڇين ٿو ته صحابه ڪيو؟ ها صحابه ڪيو ۽ صحابه اتي جلوس ڪڍيو هو جيڪو مديني جو شهر هو. حضور جي آمد هي ربيع الاول جو مهينو هو 12 تاريخ هئي سومر جو ڏينهن.